اݙ ونڄ کبوتر پار ونڄ، ݙے آ سنیہا یار دا۔ اݙ ونڄ کبوتر پار ونڄ، ݙے آ سنیہا یار دا۔ واہ، واہ۔ اے خط ہیوی اے ہار ہئی، منزل پتݨ توں پار ہئی، وے میں یار دا گھر بار ہئی۔ واہ، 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 واہ۔ اے خط ہیوی اے ہار ہئی، منزل پتݨ توں پار ہئی، وے میں یار دا گھر بار ہئی۔ اوندے ویڑھے دا آثار ہئی، جیویں چھاپ ݙسیوم ریت تے، ایویں نقش در دیوار دا۔ اݙ ونڄ کبوتر پار ونڄ، ݙے آ سنیہا یار دا۔ اڳوں ڄالیں دا ہک کٹھ ہوسی، نیڑے کھجیاں سامݨ لٹھ ہوسی، وے اڳوں لٹھ دے ککریں دی چھٹ ہوسی۔ اڳوں ڄالیں دا ہک کٹھ ہوسی، نیڑے کھجیاں سامݨ لٹھ ہوسی، وے اڳوں لٹھ دے ککریں دی چھٹ ہوسی۔ اتھ چھاں وی گھاٹی ٻٹ ہوسی، بس سمجھیں نیڑے لڳ ڳئیں، ایہو ویڑھا ہئی من ٹھار دا۔ اݙ ونڄ کبوتر پار ونڄ، ݙے آ سنیہا یار دا۔ رکھیں راہ تے نظراں تکڑیاں، اڳوں ٹپ کے اٹھ نو وکڑیاں، وے میں پھیریں نظراں سکھڑیاں۔ رکھیں راہ تے نظراں تکڑیاں، اڳوں ٹپ کے اٹھ نو وکڑیاں، وے میں پھیریں نظراں سکھڑیاں۔ وت ݙیویں پنج ست چکریاں، جیڑھا کلڑا گھر ٹب نال ہے، او گھر ہیوی میݙے یار دا۔ اݙ ونڄ کبوتر پار ونڄ، ݙے آ سنیہا یار دا۔ Special recording, digital eco sound, اݙا کریم والا، فرمائشی گیت حاجی غلام حسین کھوسہ، جیندے وچ فنکار ہن عبدالواحد خان عرف ݙاݙو۔ ہݨ لہہ پوویں ایں پھیر تے، اوندے گھر دی گھاٹی ٻیر تے، او ول ݙیکھیں ٻہہ کے ٻیر تے۔ واہ، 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 واہ۔ ہݨ لہہ پوویں ایں پھیر تے، اوندے گھر دی گھاٹی ٻیر تے، او ول ݙیکھیں ٻہہ کے ٻیر تے، ہوسی کالا تل اوندے پیر تے، بس ڈھہہ پوویں اوندے پیراں وچ، آکھیں ہاں مسافر پار دا۔ اݙ ونڄ کبوتر پار ونڄ، ݙے آ سنیہا یار دا۔ ݙیویں ہار سٹ اوندے ڳل دے وچ، نہ الجھیں زلف دے ول دے وچ، نہ گھٹ کریں ہر ڳل دے وچ۔ ݙیویں ہار سٹ اوندے ڳل دے وچ، نہ الجھیں زلف دے ول دے وچ، نہ گھٹ کریں ہر ڳل دے وچ۔ ݙیویں خط چا ہتھ سانول دے وچ، آکھیں بھال وچ فاروق ہے، او وی منگدے خط سرکار دا۔ اݙ ونڄ کبوتر پار ونڄ، ݙے آ سنیہا یار دا۔ او اݙ ونڄ کبوتر پار ونڄ، ݙے آ سنیہا یار دا۔ اݙ ونڄ کبوتر پار ونڄ، اݙ ونڄ کبوتر۔